Fonts-rap.com. دكتور باكو، ديفي، DJ NG. مجتمع ينحدر نحو الأسوأ وما له أي حال. هذا مختصر كلامي، ناس قلوبهم كلها غير. فكر تحضر بالوجه وبالداخل تخلف، فكر تطور بالوجه وبالداخل تعجرف. لو تسأل المدام عن سبب هذا التعري، جوابي كنت تفتح تتهم تهمة تبلي. حضارة بالنفاق أشبه بجمع القطيع، أصبحوا راع علينا تهنا في وكر مريع. نمارس الخطايا، نرفع الكؤوس فرحا، عقولنا مضللة بسهو مات قلبا. نبض في وسط روحي لم تذق معنى الطهارة، وذل أصبح مخلد، صرنا نعشق الإثارة. كفر دعارة في زمننا زادت العواهر، جيل الشواذ أصبح مهجن يعشق المظاهر. حضارة كانت أفضل بقاع الأرض، مجتمع كان التقيد في الصحابة فينا فرض. غرقنا في متاهة تهنا قد عم الظلام، وسوسة عقل مريضة عمت وزاد الحرام. مجتمع ينحدر نحو الأسوأ وما له أي حال. هذا مختصر كلامي، ناس قلوبهم كلها غير. أنا ما أقدر أقول إنه الحياة صارت تعيسة، ما أقدر أقول صرنا للمجتمع فريسة. انا مو دوري انتقد، انا ادي للرساله. مجتمع تحت الحضيض من الصعب انتقاله. ما نحتاج تكنولوجيا، نحتاج تطور عقول، لانه التطور بالعاره بس الى بقله معاني. لو نسال بعض الشباب عن العاده يكون خجول، لانه كافر بالاسلام. العاده مو فرض اسلامي. طيب كيف تقدر تعبر عن تطور سيليكون؟ تارك من بعدك رجوله غيرك يحلم فيها يكون. تهتم بامور انوثه، كل تفكيرك بالمكياج، لكن لو راجعت نفسك تلقى نفسك بانعواج. اما لو نسال اخوتنا عن سبب هذه الازياء، راح يكون جوابها واحد لما اكبر الدعاء. مجتمع فهم تطور انه حريه انفتاح، ما فهم غسل الدماغ، ما فهم معنى اللقاح، ما سمع فرسان المعبد، ما فكر بالماسونيه. لو كان فكر ولو لحظه لكان فهم الانسانيه. مجتمع ينحدر نحو الأسوأ وما له أي حال. هذا مختصر كلامي، ناس قلوبهم كلها غير. أنا ما أقدر أقول إنه الحياة صارت تعيسة، ما أقدر أقول صرنا للمجتمع فريسة. لو الاخ ينطق اخوه والهدف يرضي المدام، للاسف شهامه قلت، هذا قمه الانفصام. البنت تعشق خيانه تفتخر في هالنظام، لكن بحجه براءه لانها ما تلقى اهتمام. بغفوه متاهه ارتقت بس النفاق، قد نتاجر بالفنايا والهدف عقد اتفاق. شعب اسلامي طيب اتبع نبينا مسلم، بس بالهويه سمنا لكن الفكر ملثم. سبوا الاله لحظه نقتدي بحجه غاضب، جفينا في يوم عن نفاق قد نحاسب. شعبا اراد عزا في الحضيض اصبح مخلد، غربا ارادوا حربا في وسط بلد مشرد. وتكنى واستقل منحرف في عقر قلب، وصاح قلب لم يمت من بعد كل ضرب. الحال في عقولنا كما من بعد حرب، ملطخ بفكر ساذج حدر من غرب. مجتمع ينحدر نحو الأسوأ وما له أي حال. هذا مختصر كلامي. J Fire Lover, J Fire Lover on Facebook. تحرق دمي، تحرق دمي. يا رب تقبل تكسر قلبي، يا رب شو مسواني وياها؟ رادت عيني وقلت خذيها. قبل قالوا سواها. يا رب تقبل تكسر قلبي، يا رب شو مسواني وياها؟ رادت عيني وقلت خذيها، ومن قبل قالوا سواها. يا رب شوف ايش سوت بيا، جاي اشكي لك حالي وهمي، تجرحني بدم بارد هي وترتاح تحرق دمي. يا رب شوف ايش سوت بيا، جاي اشكي لك حالي وهمي، تجرحني بدم بارد هي ترتاح ايش قد تحرق دمي. يا رب اتوسل بيك اني، يا رب بس خلينا ننساه. يا رب اتوسل بيك، يا رب بس خلينا ننساه. رادت عيني وقلت خذيها، منو قبل القال وسواها. J Fire Lover on Facebook. اسمك رايح جاي ببالي، خايف انساه وتنسيني، وتذكريني بشي واحد من تندمين تذكريني. اسمك رايح جاي ببالي، خايف انساه وتنسيني، وانت تذكريني بشي واحد من تندمين تذكريني. ما صدق بيك تعذريني، بأقرب فرصة انت تعوفيني. ما صدق بيك تعذريني، بأقرب فرصة انت تعوفيني. تالي عمري هيك يصير، ما يخالف الله كبير. تالي عمري هيك يصير، ما يخالف الله كبير. يا عمري ايش قصرت وياك وحتى الله ما يرضاها؟ يا عمري ايش قصرت وياك مو حتى الله ما يرضاها؟ يا عمري ايش قصرت وياك مو حتى الله ما يرضاها؟ ليش افكر اني بيها؟ قلبي ياخذني عليها، بس اريد اسمع حكيها، هي روحي وعمري كان. ليش افكر اني بيها وقلبي ياخذني عليها، بس اريد اسمع حكيها، هي روحي وعمري كان. من اذكرها واحكي عيون احس بالقوة تبكي، شلون بيا تسوي هيجي؟ هالسهولة العشرة هانت. من اذكرها واحكي عيون احس بالقوة تبكي، شلون بيا تسوي هيجي؟ هالسهولة العشرة هانت. ما متصور روح البيا اقعد يوم وما القاها، ما متصور روح البيا اقعد يوم وما القاها، ما القاها، اوه ما القاها. ما انساها. J Fire Lover. هذا حبيبي أحبه كلش، عيني عليه مساهرة بس قلبي يرمش. أحبه كلش كلش أحبه، وأتحدى واحد بالبشر مثلي يحبه. هذا حبيبي أحبه كلش، عيني عليه مساهرة بس قلبي يرمش. أحبه كلش كلش أحبه، وأتحدى واحد بالبشر مثلي يحبه. عجل يابا حبيبي يمتى تصفالي، بعد قلبي يا روحي عذبت حالي. تعاهدنا سويا نبقى للتالي، ولا نخلي عذول ببيننا يدش. عجل يابا حبيبي يمتى تصفالي، بعد قلبي يا روحي عذبت حالي. تعاهدنا سويا نبقى للتالي، ولا نخلي عدول بيننا يدش. هذا حبيبي حبي يدردش، وإن يوم أنا مغازله يزعل يطنش. موجات قلبي وقلبه يشوش، ويلحقني رادار الهوى وعني يفتش. هذا حبيبي بحبي يدردش، وين يوم انا مغازله يزعل يطنش. موجات قلبي وقلبه يشوش، ويلحقني رادار الهوى وعني يفتش. عجل يابا حبيبي.